سلام عليكم الجميع إن شاء الله. سيدنا، الشهادة الثالثة في الصلاة للإمام علي، أشهد أن علي ولي الله، هل هي مستحبة، باطلة، واجبة؟ شنو كيفيتها؟ فد رواية أكو يرويها الشيخ الطوسي رضوان الله عليه في كتاب المصباح أنه بعد الشهادة الثانية بدون كلمة وأشهد يقول وأن عليا نعم الولي، لو هالشكل يقول ما يخالف بالصلاة.